الشيطان الرجيم ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون ولا تكونوا كالذين تفرقوا واختلفوا من بعد ما جاءهم البينات عظيم يوم تبيض وجوه وتسود فأما الذين اسودت وجوههم أكفرتم بعد إيمانكم فذوقوا العذاب بما كنتم تكفرون وأما الذين ابيضت وجوههم ففي رحمة الله هم فيها خالدون تلك آيات الله نتلوها عليك بالحق وما الله يريد ظلما للعالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولتكن منكم أمة يدعون إلى الخير كأن تينوروا ود خير يمتاروا جماعات ويأمرون بالمعروف بملكام نجر يازو وينهون عن المنكر كمطفو نجر يمكلكلو وأولئك هم المفلحون النزاع النسنات يمدنوت له لا تكونوا كالذين تفرقوا عند النزاع عند تكفافلوتم أتهموا عند تبتاتنوا تاتهموا واختلفوا يتقاجون دهونتم من بعد ما جاءتهم البينات قلت ما فرجاوت كمت الله بهاله وأولئك لهم عذاب عظيم النزاء للنسو تالاك قطعت هالاتشو تبيض فيتوش بمينتوبت كننا وتسود وجوه ليلوت فيتوش دمو بمنطقة فأما الذين سودت وجوههم النزاء ما فيتوشاتشو يتقروا سوج أولئك أصحاب النار وأما الذين اسودت وجوههم أكفرتم بعد إيمانكم كامناتكم على كاداتكم يبالال فذوقوا العذاب بما كنتم تكفرون تكدوت بنبروا نجر سابيا أنه قطعة الكمسو يبالال وأما الذين ابيضت وجوههم النزافتوچاچو دمو ينصو يهونو سوچ ففي رحمة الله هم فيها خالدون با الله ازنتوس النرسو برصاوست زوتاريوچ ناچو تلك آيات الله النزي الله تأمرات ويم أناقصوچ ناچو نتلوها عليك بالحق بانتلاي بتككل يمنا نباتشو وما الله يريد ظلما للعالمين الله العالمات بدل من مشى أيد الله عز وجل
በዚህ አያ የሚለን ምንድነው ወልተኩም ሚንኩም ኡመቱ يدعون الى الخير ከናንተ ከሙስሊሙ ኡማ መሐከል ወደ ኸይር ነገር የሚጣራ ኡመት ይኑራል منتصبة للقيام بأمر الله يا الله انتزاز لما قاقام يتنسو ወደ ኸይር ነገር በመጣራት በመልካም ነገር በማዘዝና ከመጥፎ ነገር በመከልከል ላይ የሚቆም አካል ይኑራል ወኡላኢከ ሁሙል ሙፍሊሑን እነዚያ እነሱ ናቸው የሚድኑት ይላል እነማን ናቸው ወኡላኢከ ሁሙል ሙፍሊሑን የተባሉት ከላይ ሶስት መስፈርቶች ተጠቅሰዋል እነሱን ያሟሉ ወደ ኸይር የሚጣሩ ከመጥፎ የሚከለክሉ መልካም ነገር የሚያዙ قال الضحاك هم خاصة الصحابة وخاصة الرواة ልዩ ሰሃቦችና ልዩ የሐዲስ ዘጋቢዎች ናቸው ይላል ابن كثير ደግሞ እዚህ ላይ ቀጥለው ምን ይላሉ المجاهدين يعني المجاهدين والعلماء በአላህ መንገድ የሚታገሉ ነፍሳቸውን የሚለግሱ ታጋዮችና የዲን الاسلام ልቃውንቶች ናቸው ይላሉ ይሄ አያ የሚያሳየን ምንድነው ከኡመተ الاسلام መሐከል ለዳዕዋ ስራ በኸይር ነገር ለማዘዝና ከመጥፎ ለመከልከል ዕውቀቱና ችሎታው ጥበቡን የተካኑ ሰዎች ተዘጋጅተው መቆም አለባቸው متخصص የሆኑ ሰዎች ማለት ነው ይላል والمقصود من هذه الآية أن تكون فرقة من الأمة متصدية لهذا الشأن كأمة مهكل لذي قد يبتع يتزقاجوا ስራዬ ብለው መጥፎ ነገር እንዲወገድ ኸይር ነገር እንዲስፋፋ ሰዎች ወደ ኸይር እንዲጋበዙና እንዲጠሩ የሚደክሙ በዚህ ስራ ላይ የተሰማሩ ይኖሩ ማለት ነው ይሄ ማለት ምንድነው ኡማው በአጠቃላይ ዳዕዋው ይመለከተዋል መቼም ሁሉም እንዳቅሙ አንድ አያ ያወቀ እንኳን ያችን አንድ አያ ለማያውቅ ሰው ማስተላለፍ እስከሚታዘዝ ድረስ ነው بلغوا عني ولو آية ብለዋል ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም በትክክል የተረዳትን አንድ አንቀጽ ለማያውቅ ሰው ማድረስ አለበት نضر الله امرأ سمع مقالتي فوعاها فأداها كما سمعها የኔን ንግግር ሰምቶ በትክክል ተረድቶ እንደሰማው አድርጎ ያስተላልፈ ሰው አላህ ኑር ያርግለት ፊቱን ብለዋል ሁሉም ኡማ ይመለከተዋል ማለት ነው ነገር ግን የበለጠ ደግሞ በመስኩ ላይ ብቃት ያላቸው ጀማዓ መኖር አለበት ማለት ነው ይሄ አያ የሚያሳየው ሌላው ኡመት እነሱን እንዲረዳ ነው እንጂ ትእዛዙ አሁን አጠቃላይ ኡማ ነው ወልተኩም ሚንኩም ከናንተ መሐከል ይኑራል ማለት ይሄ እንዲኖር አመቻቹ አድርጉ ማለት دعوة من الله عز وجل إلى الأمة كلها أمر نو تزاز نو أن تنشئ وتوجد أمة متخصصة بالدعوة هذه بدعوة لاي ሙያተኞች ሆኑ ማለት አስፈላጊውን ዕውቀት በማወቅ ስራው ላይ የሚሰማሩ ሰዎች ይኑሩ ማለት ነው እነዛ ሰዎች ደግሞ ለስራቸው ስኬት የሚያስፈልጋቸውን ነገር ኡማው አብሮ ሊያመቻች ግዴታ ይሆናል በተናጠል ደረጃ ደግሞ እያንዳንዱ ሰው የራሱን ሚና መጫወት እንዳለበት ሁሉ ማለት ነው كما ثبت في صحيح مسلم من حديث أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وآله وسلم من رأى منكم منكرا فليغيره بيده ከናንተ መሐከል ሙንከር ያየሰው በሸሪዓ ተቀባይነት የሌለው የተወገዘ ነገር ያየሰው
አቅሙ ካለው በእጁ ያስወግደው አሉ ስልጣን ካለው ይሄ ነገር ክልክል ነው ብሎ ማወጅና የሚያጠፉትን ሰዎች እጃቸውን መያዝ ማለት فإن لم يستطيع ይሄን ካልቻለ ደግሞ ለምሳሌ እንደ ዑለማ በጉልበት በስልጣን መከልከል አይችሉም ግን በእውቀታቸው መናገር ይችላሉ فإن لم يستطيع بلسانه በምላሱ አለ ይሄንንም ያልቻለ አቅም ያጣ ደግሞ فإن لم يستطيع فبقلبه ቢያንስ በቀልቡ ያንን መጥፎ ነገር መጥላት አለበት وذلك اضعف الايمان ይሄ የኢማን ደካማው አካል ነው ማለት ነው وفي روايه وليس وراء ذلك من الايمان حبه خردل ከዚህ ጀርባ ከኢማን የጎመን ዘር ፍሬ ክብደት የሚመዝን የለም ይላል ይሄን ካላደረገ ማለት ነው ሰውዬ በቀልቡ እንኳን የማይጠላ ከሆነ ምን ቀረለት امر بالمعروف نهي عن المنكر በመልካም ነገር ማዘዝ ከመጥፎ ነገር መከልከል ትልቁ የዲን الاسلام ግዴታ ነው የዋጅባት الاسلام العظمى ይህንን ኡማው ከተወ ሁሉን አቀፍ የሆነ መከራ እንደሚመጣ ሁሉ ያስተነቅቃሉ ሰለላሁ ዐለይሂ ወሰለም በሐዲሳቸው روى الامام احمد والترمذي وابن ماجه من عن حذيفة بن اليمان أن النبي صلى الله عليه وسلم قال والذي نفسي بيده لتأمرن بالمعروف ولتنهون عن المنكر نفسي بجوب ألجو الله ملالله بملكم نقر معزز ألباتشو كمطفو نقر مكلكل ألباتشو أو ليوشكن الله أن يعمكم أن يبعث عليكم عقابا ويدمو الله بأن أنت لا يقطعتون لما أمطات يتقربنوا ثم لتدعنه فلا يستجيب لكم كذا ولا قطعتو سمتا تلمنوتنا الله لقبلاچሁም ይላል ያ ከመምጣቱ በፊት ዛሬ በመልካም ነገር ዘዙ ከመጥፎ ነገር ከልክሉ ብለው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አዘውናል ማለት ነው ይሄ ሐዲስ ኢማሙ አህመድ ከሁዘይፋ ትርሚዚና ኢብኑ ማጃህ ደግሞ ከአብዱላህ ኢብኑ ዐምር ነው የዘገቡት ከሁዘይፋ ነው ሁሉም የዘገቡት አፍዋ ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وأولئك النزي بمحكلاتቸው بخير የሚያዙ ከመጥፎ ነገር የሚከለክሉ ሰዎች የሚገኙባቸው ህዝቦች هم المفلحون የሚድኑት እነሱ ብቻ ተዋለ على طريق الحصر ነው ይሄ ማለት ምንድነው አምር بالمعروف እና نهي عن المنكر ከሌለ ፈላህ የለም ማለት ነው መዳን የለም ማለት ነው በጣም ከባድ ማስጠንቀቂያ ነው ولا تكونوا كالذين تفرقوا واختلفوا እንደነዚያ እንደተበታተኑትና እንደተጋጩት አትሁኑ እውቀት አጥሯቸው ሳይሆን እያወቁ من بعد ما جاءتهم البينات በይናት ከደረሰላቸው በኋላ ይላል ይሄ ማለት ምንድነው አምር بالمعروف እና نهي عن المنكر ከሌለ ተፈሩቅ ይመጣል ወደ ቁርአን መመለሱ ይቀርና ወደ አህዋ ይሄዳል ሰው እውቀቱ እንኳን ቢኖር እختلافу እየሰፋ ይሄዳል بيان الحق ሳይኖር ሲቀር ነው اختلاف የሚመጣው ከዛም ወደ ወህዩ አለመመለስ ሲኖር ነው በተለይ ተፈሩቅ واولئك لهم عذاب عظيم እነዚያ ከባድ ቅጣት አላቸው ለነሱ ይላል እንዳለፉት ህዝቦች አትሆኑ في تفرقهم واختلافهم وتركهم الأمر بالمعروف والنهي عن المنكر مع قيام الحجة عليهم بمبتاتناچو بمغاچتاچو
በመልካም ነገር ማዘዝንና ከመጥፎ ነገር መከልከልን በመተዋቸው ለከባድ ቅጣት እንደተጋለጡት የወትሮ ህዝቦች አትሁኑ ይላል ማለት ነው። አህለል ኪታብ ተጋጭተዋል ወይ? አዎ ምን ጊዜም ተስማምተው አያውቁም። ዛሬም فإنما هم في شقاق ይላል አላህ Subhanahu Wa Ta'ala። ቀድሞ ጭቅጭቅና ንትርክ ውስጥ ነው ያሉት። ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ደግሞ የነሱን መበታተን ኢማሙ አህመድ በዘገቡት ሐዲስ ገልጸውታል። ሐዲሱ በብዙ ጥሩቅ ተወርቷል። صحيح ነው። عن أبي عامر عبد الله بن لحي قال حججنا مع معاوية بن أبي سفيان رضي الله عنهما كمعاوية قارا حج الرقم بخليفة النبي زمن فلما قدمنا مكة قام حين صلى صلاة الظهر. مكة سندرس ظهر سجدوا شابكا قوم فقال إن رسول الله صلى الله عليه وسلم قال إن أهل الكتابين افترقوا على 72 ملة. የሁለቱ መጽሐፍ ባለቤቶች ወደ 72 ቡድን ተከፋፍለዋል። وإن هذه الأمة ستفترق على 73 ملة. ይህች ኡማ ደግሞ ወደ 37 ቡድን ወደ 73 ቡድን ትከፈላለች። كلها في النار ሁሉም እሳት ነው የሚገቡት إلا واحدة አንድ ስትቀር وهي الجماعة እነሱም ማለት በአንድነት ላይ ያሉት ናቸው። በጀማዓ ላይ መኖር የሚችሉት على النهج الصحيح የሆኑ ሰዎች ብቻ ናቸው። አለዛ በአህዋእ ላይ ከሆኑ መበታተናቸው አይቀርም። አንዱ ቡድን ራሱ ወደ 3-4 ቡድን ይሆናል። وإنه سيخرج في أمتي أقوام ወደፊት ደግሞ በኔ ኡማ ውስጥ የሚወጡ ሰዎች አሉ ተጃራ بهم الأهواء ፍላጎቶች ይዘዋቸው ይዘናበላሉ ወይ ደግሞ ውስጣቸው ይሄዳሉ። ሀዋ ነፍስያ ፍላጎት كما يتجارى الكلب بصاحبه كلب የሚባል ውሻ ሲነክስ የሚመጣ በሽታ አለ። የውሻ በሽታ ይባላል። አንድ ቦታ ላይ ነክሶት ከጀመረው ወደ ሰውነቱ ወዳው ይሰራጫል። لا يبقى منه عرق ولا مفصل إلا دخله هذا ማንኛውም ጅማት ማንኛውም መገጣጠሚያ የማይገባበት ቦታ የለው ወዳው ይበተናል። ሀዋን ነፍስም እንደዚህ ነው። በሰው ውስጥ ገብቶ ሲያበቃ በከፍተኛ ሁኔታ ይሰራጫል። ፍጻሜው ለሰዎች ውድመትን ማስከተል ነው። ልክ ይሄ በሽታ ሰውን መላ ሰውነቱን በክሎ እንደሚገለው ይህ ሐዲስ ከተነጋገሩ በኋላ ሙአዊያ የራሳቸውን ሐሳብ ጨመሩ። والله يا معشر العرب لئن لم تقوموا بما جاءكم به نبيكم صلى الله عليه وسلم لغيركم من الناس أحرى ألا يقوم به. إن أنت عرب وجهوي ነብያችሁ ከአላህ ይዞት የመጣውን ነገር ተግባራዊ ማታረጉ ከሆነ ከእናንተ ውጭ ያለው አረብ ያልሆነው ማለት ነው ይበልጥ እንደውም ላይቆምበት ይችላል። ዋናው ባላደራዎች እናንተ ናችሁና አሉ። ሁለቱም አሁን ይሄን ነው ያየን ያለነው። እነሱ ሲጀነበሉ መስፈር ሲለቁ ሌላውም አብሮ እየለቀቀ ነው ያለው። ይሄው አረቦች የሚያደርጉትን አታይም ይላል። አረቦች አንቢያዎች ነው የመጀመሪያ እስልምናን የተጋፈጡት እነሱ ናቸው። ለዛውም ቁረይሾች يوم تبيض وجوه على عذاب عظيم አላቸው ብሎ ተናግሯል አይደል? መቼ ነው ያ ቅጣት? የዱንያ ቅጣት ቢሆን ኖሮ አልቀው ያልቅላቸው ነበር። በምንም መልኩ መቼም ሰው መሞቱ አይቀርም። ግን ይሄ ነገር ዛሬ ሳይሆን يوم تبيض وجوه وتسود وجوه ሰዎች በፊታቸው መልክ የጀሃነምና የእሳት የጀነት መሆናቸው የሚለይበት በሆነ ቀን ከፊሎቹ ፊታቸው ያበራል። قال ابن عباس حين تبيض وجوه أهل السنة والجماعة
وتسود وجوه أهل البدعة والفرقة سناوننا يأمون عندنا تطبقوا يهدو مؤمنوች ፊታቸው የሚያበራበት ቀንና የቢድዓና የክፍልፍሎች ባለቤቶች ደግሞ ፊታቸው የሚጠቁሩበት ቀን ማለት ነው አያው እንግዲህ ይሄን ብቻ ሳይሆን ያው ካፊርና ሙእሚኖችን ለመለየት በአጠቃላይ ነው ግን ይሄንንም ያካትታል ማለታቸው ነው ሱናው ላይ ያሉ ሰዎች ናቸው ኑር የሚለብሱት ቢድዓና ጥመት ኩፍር ላይ ያሉት ደግሞ ጽልመት ይለብሳሉ وجوه يومئذ عليها غبرة ترهقها قترة أولئك هم الكفرة الفجرة إلى في توجز ያለት አዋራ ማ ይሆናሉ ነጫጭባ ይሆናሉ ጥቁርቁር ያሉ ይሆናሉ ጽልመት ይወርሳቸዋል እነኚህ ከሃዲያንና ወንጀለኞች ናቸው ይላል በአንጻሩ وجوه يومئذ مسفرة ضاحكة مستبشرة حلاچوال ሌሎች ፊቶች ደግሞ አሉ ያበራሉ ፈገግ ይላሉ ደስተኞች ናቸው አለ እንዴት አይደሰቱ ወደ ጀነት ሊጠሩ ዝግጅት ላይ ናቸው ከፊሎች ይጠቅራሉ ከፊሎች ይነጣሉ ካለ በኋላ ወደ ዝርዝሩ ሲመጣ መጀመሪያ ከሚጠቅሩት ተነሳ فأما الذين اسودت وجوههم እነዛ ፊቶቻቸው የጠቆሩ أكفرتم بعد على قال الحسن البصري هم المنافقون ካመናችሁ በኋላ ካዳችሁ ማለት ነው በመላሳችሁ لا اله الا الله ብላችሁ አማኝ ሆናችሁ ነበር እንግዲህ ሰው መቼም እውነተኛውም لا اله الا الله ብሎ ነው ወደ እስልምና የሚገባው ግን በውስጣችሁ ክህደትን በመቋጠራችሁ ወይንም ደግሞ መጀመሪያ አምነው በኋላ ወደ ኩፍር የተመለሱ ማለት ذلك بانهم امنوا ثم كفروا فطبع على قلوبهم الى ፊታቸው ልባቸው ላይ የታሸገው ኩፍር የቂያ ማለት ደግሞ ፊታቸው ጥቁረት ይገለጻል ለተመልካቾች ማለት ነው እነኚህ ሰዎች فذوقوا العذاب እንካችሁ ቅጣቱን ቅመሱ بما كنتم تكفرون بسبب كفركم በነበራችሁበት ክህደታችሁ ሰበብ ይባላሉ አለ اللهم أجرنا من النار وأما الذين ابيضت وجوههم እነዛ ፊቶቻቸው የነጹ ሰዎች ደግሞ الله أكبر ففي رحمة الله هم فيها خالدون الله رحمته እነሱ እሷ ውስጥ ዘውታሪዎች ናቸው መሰልቸት የለ መዛወርን መፈለግ የለ ማኪፊነ فيها أبدا لا يبغون عنها حولا ለዘላለም በሷ ውስጥ ይኖራሉ ከሷ ወደ ሌላ መሄድም አይፈልጉም ደልቷቸዋል ተመችቷቸዋል ማለት ነው روى الإمام الترمذي عن أبي غالب قال رأى أبو أمامة رؤوسا منصوبة على درج دمشق بدمشق كتما درجة لاي يتفكلوا راسوچن አዩ خوارجوች فقال أبو أمامة صحابينا أبو أمامة كلاب النار يساتوا الشوች ናቸው አላቸው شر قتلى تحت أديم السماء ما يقعد أسر كالو تقداوች ሁሉ የከፉ خير قتلى من قتلوه ከተገደሉ ሰዎች ሁሉ ደግሞ በላጮቹ እነሱ ነው ማና ተዲዖች ናቸው እነዚህ ሰዎች በሰሃቦች ላይ የወጡ ኸዋሪጆች እና አሊ ኢብኑ አቢ ጣሊብ እና ሙአዊያን ሌሎችም ሙሃጅሮችና አንሳሮችን ካፊሮች ናቸው ብሎ ጦር የሰበኩ እስልምናን ያስተማሩትን የረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰሃቦች ማለት ነው ያከፈሩ ናቸው እና ثم قرأ أبو أمامة كذا قتلوا قرما يوم تبيض وجوه وتسود وجوه ይሄንን ሲሉ قلت لأبي أمامة أنت سمعته من رسول الله صلى الله عليه وسلم ይሄን ነገር ከነብዩ ሰምተህ ነው ከራስህ ኢጅቲሃድ ነው የምትናገረው قال لو لم أسمعه إلا مرة أو مرتين أو ثلاثا أو أربعا حتى عد 7 ما حدثتكم قال
አንድ ጊዜ ሁለት ጊዜ ሶስት ጊዜ አራት ጊዜ እስከ ሰባት ተቆጠረና ይሄን ያህል ጊዜ ባልሰማው ኖሮ አልነግራችሁም ነበር ይሄንን ሐዲስ ከነብዩ የሰማሁትን እያወራ ያለሁት አለ ማለት ነው እንግዲህ በአህለል ቢድዓ ተፈስሯል ይሄ እንግዲህ ከአብዱላህ ኢብኑ አባስም ተወራ ከአቡ ኡማማም ተወራ እንዳውም አቡ ኡማማ مرفوع አድርገው ከነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነው ያወሩት ኢማሙ ትርሚዚ ደግሞ هذا حديث حسن ይላል ተመልከቱ የቢድዓን መዘዝ ክብደቱን ለምንድን ነው እና ያክል ቢድዓ የከበደው ቢድዓን የሚሰራ ሰው ራሱን ሙሸሪዕ አድርጓል ዲን አፍላቂ አድርጎ ነው ራሱን የመደበው እቺ ነገር ጥሩ ናት ብያለሁ አላህ አጅር ሊከፍልባት ይገባል ይላል ሱብሃንአላህ أم لهم شركاء شرعوا لهم من الدين ما لم يأذن به الله الله ያልፈቀደውን የደነገጉላቸው ሸሪኮች አሏቸው ወይ تلك آيات الله እነዚህ የአላህ አናቅጾች ናቸው حججه وبيناته የአላህ ማስረጃዎችና ለባሪያዎቹ ህግጋቱን የሚያብራራባቸው ናቸው ነትሉሃ عليك በአንተ ላይ እናነባቸዋለን يا أيها النبي والرسول أنت ملكتنيا هوي بالحق بكل نكشف ما الأمر عليه في الدنيا والآخرة الدنيا والآخرة ميونا والنقر انقلت الله الله وما الله يريد ظلما للعالمين الله دقمو علاماتنا يبدل جيتا ايدل ويم دمو مبدلن يمشام ايدل مكان اللي بدل كرتو يمبدل في اللاغوتم يلو ليس بظالم لهم بل هو الحكم العدل الذي لا يجور فتنيا يما يادلا فردم دمو بدل للبت هنا جيتانا لله ما في السماوات وما في الأرض السماوات بمدر يالله اللو يا الله ناجو من قدلوت معنن فرطو بدل فتما وإلى الله ترجع الأمور نقروا كله ودع الله نو يمين من لسوت فهو المتصرف فيها في الدنيا والآخرة بدنيا بآخرام استناباريو ارسل بالتانوية كنتم خير أمة كل بلات هنا التهال أخرجت للناس لسوج بك يتدرجوا الله لسوتكم بلو ياسقنياتشو أمة هنا التهال تأمرون بالمعروف بملكام نجر تازالاتشو وتنهون عن المنكر كما تفو نجر تكلكلالاتشو وتؤمنون بالله باللهم تحمنا اللاتشونا بأنني بقو سراوتاتشو صابيا بلات أمت هناتشو هلا ولله ما في السماوات وما في الأرض وإلى الله ترجع الأمور كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله ولو آمن أهل الكتاب لكان خيرا منهم المؤمنون وأكثرهم الفاسقون لن يضروكم إلا أذى وإن يقاتلوكم يولوكم الأدبار ثم لا ينصرون ضربت عليهم الذلة أينما ثقفوا إلا بحبل من الله وحبل من الناس وباءوا بغضب من الله وضربت عليهم المسكنة ذلك بأنهم كانوا يكفرون بآيات الله ويقتلون الأنبياء
ويقتلون الأنبياء بغير حق ذلك بما عصوا وكانوا يعتدون كنتم خير أمة أخرجت للناس لسوج كتوتو أمتوች ሁሉ በላጭ ኡማ ሆናችኋል تأمرون بالمعروف بملكام ነገር የምታዙ وتنهون عن المنكر كمطفو ነገርም የምትከለክሉ وأولئك وتؤمنون بالله والله من متامناتكم ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم የመጽሐፍ ባለቤቶች ቢያምኑ ኑሮ ያ ነገር ለነሱ በላጭ ይሆን ነበር منهم المؤمنون ከነሱ መሐከል አማኞች አሉ وأكثرهم الفاسقون አብዛኛዎቻቸው ግን አመፀኞች ናቸው لن يضروكم إلا أذى بدل ካልስቃይ ካልሆነ በስተቀር ከለተ ጉዳት ሊያመጡባችሁ አይችሉም وإن يقاتلوكم بواقواته يولوكم الأدبار جربا ودنا انتظرالو ثم لا ينصرون كذبوا علام دلنا يقنات سفهم ضربت عليهم الذلة وردت بالنسو لا يتطافج أينما ثقفوا يتم بوتا بيገኙ إلا بحبل من الله كالله بقول بهونه قال كيدان ካልሆነ በስተቀር وحبل من الناس كسوچም በሆነ ቃል ኪዳን ካልሆነ በስተቀር وباءوا بغضب من الله كالله بهونه ቁጣም ተመለሱ وضربت عليهم المسكنة جهنتم بالنسو ላይ ተመታችባቸው ذلك يا يهونو بأنهم كانوا يكفرون بآيات الله يا الله ناقصوች ይክዱ ስለነበረ ويقتلون الأنبياء بغير حق نبياتንም ያለ ሐቅ ይገድሉ ስለነበረ ነው ذلك يا ደሞ የሆነው ልጆችን የገደሉትና ኩፍር ውስጥ የገቡት بما عصوا በማመጻቸው ሳቢያና وكانوا يعتدون ድንበርም ያልፉ ስለነበሩ ነው ይላል كنتم خير أمة للناس إيه لنبي صلى الله عليه وسلم أمات بألفوا أنكز ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف بلو نبر كان أنت محكل وده خير متعروا بملكام نقر ميازو كمطفو نقر ميكالكلو أمة ينوروا على بزي أنكز لهم منوروننا يعني معرق መጎናጸፋቸውን እየመሰከረላቸው ያዘዝኳችሁን አከናውናችኋል በዚህም የተነሳ በሰው ልጅ ታሪክ ውስጥ ለሰው አገልግሎት ብቅ ካሉ ህዝቦች ሁሉ በላጮች ሆናችኋል የአንቢያዎች ተከታዮችና በአንቢያዎች ዙሪያ የሚሆኑ የሚመረጡ ሰሃቦች መቼም አማናውን እንዲረከቡና ለህዝባቸው እንዲያስተላልፉ ነው በትክክል አማናውን ተረክቦ ለህዝብ ማስተላለፍ ደግሞ ችላችኋል ብሎ ነው እየመሰከረላቸው ያለው ከዛም አልፎ ለኛው ለኡመቱ በአጠቃላይ كنتم يا أمة محمد كنتم خير أمة أخرجت للناس روى الإمام البخاري عن أبي هريرة في قوله تبارك وتعالى كنتم خير أمة أخرجت للناس قال كنتم خير الناس للناس تأتون بهم في السلاسل في أعناقهم حتى يدخلوا في الإسلام كسوت هلو لسوت بلاج هزبوت هناتو بسنسلت تامطاتو علاتو هنگتاتو لاي وده إسلام اسكم يقبو درس والمعنى أنهم خير الأمم وأنفع الناس للناس كأمة اللو بلاج ناتو لسوم كمان مبلغة تقامي أمة الإسلام ينبيون أمانة يزوس كقيام أدرس مكتل إجلال سبلو الله سبحانه وتعالى يمرطو
ሶስት ነገር ነው የኸይርነቱ ወይም የበላጭነቱ መስፈርት ተአምሩን ነገር ታዛን المنكر ከመጥፎ ተከለከላላችሁ ወቱእሚኑነ ቢላህ በአላህ ታምናላችሁ በመልካም ማዘዝ ከመጥፎ መከልከል ለራስ ደግሞ አማኝ ሆኖ መገኘት በመናዘውና በመንከለከለው ነገር ማለት ነው وروى الإمام أحمد عن درة بنت أبي لهب رضي الله تعالى عنها قالت قام رجل إلى النبي صلى الله عليه وسلم وهو على المنبر يا الله ملك تنيا منبر لا يقوموا مكر يستلالفوا يال عند سو لقال يا رسول الله أي الناس خير عليك كسو له بلاج ما نوالك قال خير الناس أقرأهم وأتقاهم لله قرآن بتككل ميقرانا اللهنم بطام مفرا سو ነው وآمرهم بالمعروف وأنهاهم عن المنكر በጣም በመልካም ነገር የሚያዝ በጣም ከመጥፎ ነገር የሚከለክል وأوصلهم للرحم ዝምድናውንም ደግሞ በደንብ የሚቀጥል የሆነ ሰው خير الناس ማለት እሱ ነው አለ ورواه النسائي والحاكم من وجه آخر عن ابن عباس في قوله كنتم خير أمة أخرجت للناس قال هم الذين هاجروا مع رسول الله صلى الله عليه وسلم من مكة إلى المدينة خير أمة يتبالون كمكة ودمدتنوال ما وست يقبالوا قلب النسو بالتهى أطرع المالة هذا والصحيح أن الآية عامة في جميع الأمة كل قرن بحسبه كلهم قبل زمان عندكم عنده نيتا وخير قرونهم كلهم دموك أمة الإسلام بلاجوا الذين بعث فيهم رسول الله صلى الله عليه وسلم نبي يتلاقوا باتوا صحابونا ثم الذين يلونهم ثم الذين يلونهم كذا قتلوا يالوت كذا قتلوا يالوت كسوستنياو قبل زمان بأندان رواية كاراتنياو خير الناس قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم إلى كما قال الله تبارك وتعالى كنتم خير وكذلك جعلناكم أمة وسطا እንደዚሁም እናንተን ምርጥ ኡመት አድርገናችኋል በሚሰሩት በጎ ስራ ነው እንግዲህ ምርጥነቱ አምር ማዕሩፍ ነህይ ዐኒል ሙንከርና ኢማን ነው ምርጥ ያደረጋቸው እንጂ ብሎ በዘር አይደለም አሁን ይሁዶች ምርጥ ነን ይላሉ ግን ብሔራችን በፈጣሪ የተቀደሰ ነው ብሎ ነው የሚያምኑት እነሱ እንደዛ የሚባል ነገር የለም መስፈርቱ በጎ ስራና መልካም ነው خير أمة يهونበት ይሄ ኡማ ማለት ነው لتكون هداء على الناس ويكون الرسول عليكم شهيدا فلذلك جاء في مسند الإمام أحمد عن حكيم بن معاوية بن حيادة عن أبيه رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وآله وسلم أنتم توفون 70 أمة أن أنت 70 أمة تعمل لالاتو 69 أمة توفوا 70 أمة أنتم خيرها أن أنت كسبوا كل بلاج أنتم عز وجل الحديث أخرجه الترمذي وابن ماجه والحاكم وقال الترمذي حسن እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala ይሄን ኸይርነት የሰጠበትን ሰበቡንም ጭምር ተናግሯል አንደኛው ከመልካም ማዘዝ ከመጥፎ መከልከል አማኝነት ሆኖ ያለ ሌላው ተጨማሪው የኸይር ሩሱል የታላቁ ነብይ ኡመት በመሆናችን ነው አሽረፉል ኸልቂላህ ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ናቸው وأشرف الأمم أمته صلى الله عليه وسلم لما دعا الله هادينا لدعوته بأشرف الخلق كنا أشرف الأمم يساتهم من قد تكتلوا وقدانا ولا يسكت وازا درس إيه بلاجنة يقنيا وروى أحمد عن علي بن أبي طالب رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم قال أعطيت ما لم يعط أحد من الأنبياء كنبيوች ማንም ሰው ያልተሰጠውን ተሰጥቻለሁ
قالوا يا رسول الله ما هو من دنو يليت يا سطوتا قال نصرت بالرعب بشبر الله ربطنيال وأعطيت مفاتيح الأرض يمدرون كل فوج الله سطنيال وسميت أحمد تويال وجعل التراب لي طهورا وجعلت أمتي خير الأمم هنا هم زبوت عليه تفلقوا يعني أمة لموك أمة كله بلاج هذا رقوات على الله سبحانه وتعالى عيسى بن مريم عليه السلام عندهم مل وحي وردوا الله تعالى الإمام أحمد يزقبوا حديث نهم كأبو الدرداء إني باعث بعدك أمة كانت بوهالا يمات نساو أمة الله إن أصابهم ما يحبون حمدوا وشكروا يميودوت نجر كجتماچو اللهن ያመሰግናሉ ያወድሳሉ وإن أصابهم ما يكرهون የሚጠሉት ነገር ከገጠማቸው احتسبوا وصبروا أجرون كالله يفلقالو يتابعوا ولا حلم ولا علم ታጋሽነት የለ ዕውቀት የለ አሉ ደግሞ ከዚህ በኋላ قيل يا ربي كيف هذا لهم ولا حلم ولا علم ዕውቀት ከሌላቸው ታጋሽነት ከሌላቸው እንዴት ሊሆኑ قال أعطيهم من حلمي وعلمي ከኔው ዕውቀት ሰጣቸዋለሁ ከኔው ታጋሽነት ሰጣቸዋለሁ አላህ ሰቡር ነው እንግዲህ ለነኚህ ሙእሚኖች ደግሞ የሰጣቸው ሰብር አለ ከራሳቸው ብቃት ብቻ አይደለም አላህ ነው ይሄን የሚሰጠው ማለት ነው በዚህ ማዕና እንግዲህ በጣም በርካታ ሐዲሶች መጥተዋል ኸይር ኡመትነትን የሚያመለክት ታዲያ በኒ እስራኤልን وفضلناهم على العالمين الى لا አይደለም ወይ በዓለማት ላይ ያበለጥናቸው ይላል አዎ በዛን ዘመን በነበረው የዓለም ህዝብ በላጮች ናቸው በዛን ዘመን ኪታላቸውና ታላቅ ነብይ የሚከተሉ እሱ ስለነበሩ ነብዩላህ ሙሳን ያህል ነብይ ያላቸው ተውራትን የሚያክል ደግሞ ኪታብ አላቸው በዛ ሸሪዓም ከሞላ ጎደል ይኖሩ ነበር ولهذا كانوا مفضلين በኋላ ግን ወደ ዙልሙ ወደ ኩፍሩ ወደ ሽርኩ ሲሄዱ نزع منهم ذلك الفضل وأعطي لأمة أخرى فنسوا لا يا معرق فنستو لليلا تسطى مالنا ይሄን መንገድ የተከተለ ከማንም ይሁን ከማን على العالمين الله سبحانه وتعالى አብልጦታል كنتم خير أمة أخرجت للناس نعم تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم إما صاحب بالمكوب بيامنوا يبجاچو ነበር በገዛጃቸውም ቢብለው ትዕቢተኞችና ከሃዲያን ሆኑ እንጂ ቢያምኑ ኖሮ ረብ العالمين ለነሱ ኸይር ሰጣቸው ነበር ማመንን ነው እንጂ መስፈርት ያደረገው ከየትኛው ህዝብ እንደሆነ ለገሌ ብቻ ነው ፈድሉን የሰጠው ብሎ የሚረጠበት የለውም አላህ ረብ العالمين لو آمنوا لكانوا من خير أمة أخرجت للناس ከዚህ خير ውስጥ መቀላቀል ይችላሉ ለገዛጃቸው ነው ቢያልስ እንጂ منهم المؤمنون ከነሱ መካከል አማኞች አሉ አይካድም አው በኪታባችን ተነግሯል ስለመጨረሻው ነብይ ተገልጾልናል ሲመጣ ማንቀበልበት ምንም ሰበብ የለም ብለው የተቀበሉ አሉ وقليل واكثرهم الفاسقون አብዛኞቻቸው ግን ፋሲቆቹ ናቸው እያወቁም ጭምር من بعد ما جاءتهم البينات ስሜታቸው ጋር ስለማይሄድ ብቻ ለዚያ ቅድሚያ ሰጡ ማለት ነው ፋሲቆች ስለሆኑ ደግሞ ضربت عليهم الذلة ውርደት በእነሱ ላይ ተመታች ማለት ልክ ድንኳን ችካል እንደሚመታለት መሬት ላይ እንደዛ ውርደት የሚባለው እነሱ ላይ በቃ የተጻፈ ነገር ሆነ ማለት ነው አይነማ ثقفوا የትም ቦታ ቢገኙ ባሉበት ቦታ መዘላ አብሯቸው ይኖራል سبحان الله إلا بحبل من الله
وحبل من الناس كالله بهنا حبل ويم كسو بهنا حبل قالوا هنا بستقر كيف ضربت عليهم الذلة እንዴት ነው ውርደት በእነሱ ላይ ተጻፈ የሚባለው ألزمهم الله الذلة والصغار أينما كانوا فلا يأمنون كثير የሚገርም አገላለጽ ነው ውርደትና የበታችነትን ሁሉ ጊዜ ማይለያቸው አድርጎታል ሁሉ ጊዜ ሰላም አይሰማቸው እንደ ተሸበሩ እንደ ተጨነቁ እንደ ፈሩ ይኖራሉ إلا بحبل من الله ማለት ከአላህ በሆነ አህድ ነው የሚባለው ምንድነው ዚማ ተሰጥቷቸው አህለ ዚማ ሆነው ሲኖሩ አህለ ዚማ ማለት አህሉል አህድ ማለት ነው እንዳይነኩ እንዳይሸበሩ በሰላም እንዲኖሩ ከሙስሊሞች ኺላፋ በኩል ሰጣቸው ነበር ከረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዘመን ጀምሮ በአቡበክር ሲዲቅ በዑመር በዑስማን ከዛም ወዲህ በደውላ አልዓባሲያ ወልኡመውያ والعثمانية ይሰጣቸው ነበር በሰላም ይኖራሉ በኡመት الاسلام ውስጥ ሲኖሩ ማለት ነው وحبل من الناس كالله ቁርአኑ እንግዲህ አማን ስጧቸው حتى يعطوا الجزية عن وهم صاغرون ስላለ ከሰዎች ደግሞ በሰዓቱ ያሉት ሰዎች አህድ ይሰጧቸዋል በዛ ሰላም ያገኛሉ ከዛ ውጪ ግን የለም ማለት ነው هكذا اليهود وباءوا بغضب من الله የዱንያው ስጋትና መጨነቅ ሳይሆን ብቻ ሳይሆን ለአኺራም ከአላህ በሆነ ቁጣ ተመልሰዋል ቁጣን ተከናንበው ቁጣን ተላብሰው ይገባቸዋል እያወቁ ስለሚያጠፉ አላህ ተቆጥቶባቸዋል مغضوب عليهم ናቸው እነሱ قل أنبئكم بشر من ذلك مثوبة عند الله من لعنه الله وغضب عليه وجعل منهم القردة والخنازير وعبد الطاغوت أولئك شر مكانا كجخل يكفى النقر لنقراته إلى الله زد من داو يكفى الله يرقمه يتقطعبت كما هكذا ما ساموچنا زنجروچ አድርጎ የቀየራቸው ሰዎች እነዚህ ናቸው የከፋ ጣፋንታ ያላቸው ይሄ ነገር ነው وضربت عليهم الذلة وضربت عليهم ألزموها قدرا وشرعا وشرعا بقدر درجة يا نجر لازم እንዲሆንባቸው ተደርገዋል ማለት ነው አንድ አያ ዘርያለው መሰለኛው لا يضركم إلا أذى አዛ ካልሆነ በስተቀር አይጎዷችሁም ማለት ምንድነው በአካል በገንዘብ በተወሰነ ደረጃ ሊያስቸግሯችሁ ይችላሉ ኡመተ الاسلامን ማስወገድ ዲን الاسلامን ማስቆም ግን ጭራሽ አይችሉም እነሱ የሚቆፍሯቸው ጉድጓዶች ሁሉ መጨረሻ የነሱ መግቢያ ሆኖ እስላም ግን በስኬትና በድል ይወጣል ይሄ የተጀረበ ነው አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ ሙእሚኖች ደከም ሲሉ ጥፋተኛ ሲሆኑ ሌላውን አዱው ያረጋውና ይከረኩማቸዋል ግን ማጥፋትና ከናካቴው ማስወገድ አይችሉም አዛ ይችላሉ ወእዩ ቃቲሉኩም የምር ደግሞ ከተዋጓችሁ ይወሉኩም الادبار ጀርባቸውን ወደ እናንተ አዙሮ ሸሽተው ይሄዳሉ እንጂ እስከ መጨረሻው ድረስ መቀጠል አይችሉም ያመኑ ያዙት መብዳ አላማ እስከ መጨረሻው ይጠቅማል ብለው የቂን የላቸው ከተሳካትን ሞክረው ነው እንጂ ثم لا ينصروا ከዛ በኋላ አላህ Subhanahu Wa Ta'ala ይረዳቸው ضربت عليهم الذلة وضربت عليهم المسكنة مسكينነት ማለት ድህነት ወይም የቁስ ድህነት ወይም የቀልብ ድህነት ከሁለት አንዱን አያቱም ወይም ሁለቱንም ይኖራቸው ይሁዳ የፈለገ ሀብት ቢኖረው ሱብሃንአላህ فقر يلقون የቀልብ فقر يلقون وذلك الناس خير ነገር አልሰማው ነሳራዎች ይሰራሉ ነው በተሻለ መልኩ ذلك بانهم كانوا يكفرون بآيات الله بالله አናቅጾች ይክዱ ስለነበረ ويقتلون الانبياء بغير حق ነብዮችንም ያለ አግባቡ ይገድሉ ስለነበረ ነው አለ ያለ አግባቡ የሚለው ዋቂዑን ለመግለጽ ነው ህገወጥነታቸውን ለመግለጽ እንጂ በአግባቡ የሚገደል ነብይ ነው
ለመግደል ያነሳሳቸው ኩራት ድንበር ማለፍ ምቀኝነት ነው እንዴት አላህ እሱን ባለሟል አርጎ ለኛ ይልከዋል አንቀበልም የመጣ ይንታ ان كان هذا هو الحق فامطر علينا حجاره من السماء نبت قريشዎች ይሄ ነገር ሐቅ ከሆነ ከምንቀበለው ከሰማይ መቅሰፍት ድንጋይ ቢወርድብን ይሻላል አውርድልና ይሄ ክህደታቸው አዕቀበሁም الذله والصغار والمسكنه ዓለማዊ ውርደት ድህነትና የበታችነትን አጎናጸፋቸው ذلك بما عصوا ያ ኩፍር ደግሞ የመጣው አመፀኛ ስለሆኑ መታዘዝ ስለማይፈልጉ ነው وكانوا يعتدون ድንበርም ስለሚያልፉ ነው የአላህን ኸልቅን ይበድላሉ ያን ሐቅም ያጓድላሉና ያ ጥፋታቸው አንቢያዎችን እስከ መግደል ድረስ ምንም ስጋትና ፍርሃት ሳይሰማቸው ይህን ከባድ ወንጀል እስከ መፈጸም ድረስ አድርሷቸዋል ነው የሚለው የዛሬው ደርስ እዚህ ላይ እንቋጨዋለን ሰዓታችንን ሞልቷል ተቀጣው ደርስ ደግሞ አላህ በሰላም ያድርሰን سبحانك اللهم